ڈاڑی دے پوترا کٹھے ویندے پے ہن تے اگوں میسن دی پی ڈاڈا پیا دے پوتری کو امان لوکمان سکول کلو کہہ رہا دے رہی میسن دی پئی اوئے ہائے ڈاڈا جلدی تسا لوک ونجو میں تے میس کو آکھے میرا ڈاڈا مر گئے گنجا ملے میں کو بس اچ میں پوچھے ہاں دے کوئی فائدے نقصان تے دے بال تکائی نہیں اوئے فائدے بے بہا ان میں کہ جی ہوا کے ساتھ ساڈے والے دھندے کہن تے بال ہوئے تے کنگھی جی نہ شمپو گھندو نہ صابن مہربانی سی کہ وہ کہ نقصان ہوئے نقصان ہی ہو جڑے منہ دھون بعد پتہ کہیں لگدا منہ کے تک نقصان اکھے دی ہوئے مہربانی سی جوان آگے تلوار چاہتے مسیح دے جو آگے وہ تو سائن مسلمان پکا کہہ رہے یکے چپ ایک بڑھڑا گرا اٹھی کھڑے شکریہ سی سردار صاحب ایک گرا اٹھی کھڑے بڑھڑا ہوا نہیں میں اور چاہ کے گندی کے مسیح دے پیچھو لیلا بدھی کھڑا لے لے کو تکبیر لیتی ہے شکریہ سی تکبیر دے دے ان کو پیادے دھیان کر کھڑ تلوار کو رات نال بھری ہے بلا بلیا ہے مسیح دے چھ وہ بیا کے رہے یکے چوپنے نٹھے بڑھڑا ظاہر کہنی تلوار کو رات لگی پیئے بلیے کیا چکر ہے مہربانی سی سردار صاحب او با نوٹ کہنا ہوئے بیا ہی کنو ذرا وڈا ہوں دے آسی گھوٹ دا پی ہوئے تھا روز دا لیا کنا ہوں کو بوڑا بیٹھا بس سج میں بوڑے چھاتی آن پاتی ہے ملتان میں نے پیو ہوں اے دکھائی نا ملتان میں نے پیو اچھا میں کہ شاید ملتان میں نے پیو بوڑی دی اپنی ہے کھلے مہدی ہے نا بوڑا ونج ممہان تھے پر لے میزبان کھلڑا سا ڈیتے ہوں اے دکھائی کھوڑی روٹی آکی ہے وہاں کتا جو آئے جو آنتے بوڑے کو بھانکڑ کھڑ تھے ان کو کہو تھا نا کہ جنہیں میزبان جھکے اللہ آگے ہوں کو جا دے کتا تیرا بیمار سمیل دا اوباسی دو باسی ہیدے سے کچھ دوا کرے ہاں سمیل دا اوباس شکریہ سی سمدہ سے سمیل دا اوباسی دو باسی ہے کس نے دے جوان میں کنو پوچھے ہاں سی جترے دا دوا دسوا میں کہ جڑے ملاقات کرے ان چلے لانے نے منے یاد کی تے کر سیند نہ کیوں دوستا سے چار پانچ میں لتھو موٹر سدو تے میزبان کھڑا چچے آ گئے سلام علیکم و علیکم السلام اوہ کہ سیند دے بندے وچ بہو بڑے امیر کبیر تھی تیری کلی کڑی تیری او ہنی تو کو باغ نکھال لا ایک دوست بھائی تھے او یار میں تھکا بدا تسا تھے او ٹھیک ہے سیاں تھا جی پر اونچا رکھو ہوں نوکر کو حق ال دی میزبان دا مہمان بیٹھے امبے دی پیٹی تھالی تے چوریاں ڈکے دے نال او ان ڈکی اسا جو سے والا یوں گھنٹے ڈیڑھ دے بعد میں میں مونڈے دے ہاتھ مارے میں کہ حال دے جند فٹ بیٹھی ہوں اے بیا خیر اے دا سینے دے فلاشی ہے او امب خیر خوش کرے نے کھڑے ان دوائی والے ہن او تے اٹھا بلا کرے نے کھڑے ان میں گیا آئے کر دی بھی تھا کہ فلاش کہنی میں کی دی گیا کمرے آئی میں گیٹ کھولے مندرو کموڈ سسٹم آ میں گیا یہ تو فلاش ہے وہ ہے میں سویل دہی دے جام پسا پسا دے کھندہ کھڑا وہ ہمیشہ چلو پیلا کھڑا رہا دے وہ ہے میں سویل دہ ہم تھنے نہ کھڑا ہی دے بیٹھ جوان کو ہنوے درد پہ ڈاکٹر کرے لانگ کسی میں نے ہنوے درد دے ڈاکٹر صاحب جی ہاں ڈندے والے ڈاکٹر ہیں سارے دلہا صاحب وہ جی میں نے ہنوے درد دے ہوئے بات پھٹ بات پٹیا کے کو زیادہ پٹ ہوئے بیچ بائی دے کٹھے نہیں جرا ہے دے پٹی بیٹھا بات اندر بائی دے پٹھے کٹھے نہیں ہے کس وہ بے ڈاکٹر کرے نام کے ہم کو آگے تھی میرے ہنو ہے دار دے وہ آنگے لاکھوں بیا چھکی دے ہاں دی میرے ہنو دے بیا چھکی دے وہ ہیں جدہ کیڑا اٹھی دے ریسٹان کرے دا میں وہ ہو چھکی